ਖਾਲਸਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ। ਪਿਆਰੀ ਸਾਧ ਸੰਗਤ ਜੀ, جيئن توهان کي خبر آهي، اسين پنج ماترائون پڙهائي چڪا آهيون. اڄ اسين ڇهين ماترا جي طرف وڌنداسين، جنهن کي اسين چوندا آهيون دلينڪڙ. دلينڪڙ، ان جي سڃاڻڻ جي نشاني آهي ڊبل ڊيش، جيڪو سرڪل ۾ توهان کي ڏسڻ ۾ اچي پيو. جيئن ته اونڪڙ جي نشاني هئي سنگل ڊيش، دلينڪڙ جي آهي ڊبل ڊيش. اچو مهارني جي طرف وڌون. اوڙو دلينڪڙ او، اوڙو دلينڪڙ او، سسي دلينڪڙ سو، سسي دلينڪڙ سو، هائي دلينڪڙ هو، ڪڪي دلينڪڙ ڪو، ککي دلينڪڙ کو، گگي دلينڪڙ گو، گهگي دلينڪڙ گو، ڱڱي دلينڪڙ ڱو، چچي دلينڪڙ چو، ڇڇي دلينڪڙ ڇو، ججي دلينڪڙ جو، جهجي دلينڪڙ جو، ڃڃي دلينڪڙ ڃو، ٽٽي دلينڪڙ ٽو، ٺٺي دلينڪڙ ٺو، ڊڍي دلينڪڙ do, ڊهڍي دلينڪڙ do, راڻي دلينڪڙ رو، تتي دلينڪڙ تو، ٿٿي دلينڪڙ ٿو، دڌي دلينڪڙ ڌو، دهڌي دلينڪڙ ڌو، نني دلينڪڙ نو، نني دلينڪڙ نو، پپي دلينڪڙ پو، ڦڦي دلينڪڙ ڦو، ببي دلينڪڙ بو، ڀڀي دلينڪڙ ڀو، ممي دلينڪڙ مو، يئي دلينڪڙ يو، راڙو دلينڪڙ رو، للي دلينڪڙ لو، ووي دلينڪڙ وو، راڙي دلينڪڙ رو، لاڪڙ دلينڪڙ لو، ششي دلينڪڙ شو، ششي دلينڪڙ شو، ززي دلينڪڙ زو، ککي دلينڪڙ کو، گگي دلينڪڙ گو، ڦڦي دلينڪڙ ڦو. پياري ساڌ سنگت جي، اسان اڄ ڇهين ماترا پڙهائي ڇڏي آ. اسان جي وينتي آهي توهان کان، اسان جي چينل کي سبسڪرائب، شيئر، لائيڪ ضرور ڪيو ۽ ڪمينٽ باڪس ۾ ٻڌايو ته توهان کي ويڊيو ڪيئن لڳي. واهگرو جي ڪا خالصا، واهگرو.